Okay. So, if you still remember, actually, يا جماعة, كان في عنا هيدي البيج, كان في عنا هيدا التابل شوي, like, إذا بتلاحظوا طالع غريب الشكل, okay? So, كان في عنده شوية misformatting هون. So, if you try to investigate the problem, so, yes, let us check it, actually. لنشوف منين جاي المشكل, إذا بعد ما مصمم إنه يكون فاتح. Okay. So let us check our table. Okay. So إذا ملاحظين في شغلتين, نحن اتفقنا إنه we have a table header هون, item name, item price, و table footer هو كان بقلبه total $600. Okay. هودي يمكن انا حتى شفهي قلت لكم هدول بصير بيطلعوا in bold, okay, وبيطلعوا as headers and so on. So في هون شيء غريب صاير لحتى ما طلعوا in bold actually, وحتى بيطلعوا center كمان, okay, by default. So actually السبب هو انا استعملت normal td وقتها على باخر الحصه لانه كنا مش ماشيين بسرعه instead of th table header actually, okay. So if I use th, هتلاحظ دغري بصير تفرق معنا الخبرية. أما ال space اللي زايد فهو جاي من ورا هيدي ال td اللي هون اللي ما كانت مسكرة. Okay. So كان معتبر إنه في اثنين td مفتوحين بس ولا أوكي, فمعتبر كان في اثنين cells. This is why كان actually حجز هون بعد محل ثالث لسال ثالثة, بس هالسال هي simply فاضية. Okay. So هيدي it was an additional cell. هلا مجرد ما قلت له لا هيدي هي ال closing tag تعيد التايتل, اوكي, او تعيد ثاني داتا سيل. سو اول شيء بيصيروا هدول سنترد وبولد, وثاني شيء بيختفى هيدي السيل الخرافيه الخنفشاليه. طبعا انا لو استعملت ال HTML validation كان دغري فرجاني انه في عندي مشاكل, تي دي منا مسكره, كنت لاحظت عليها كثير منيح. اوكي, and the other point is here actually in the footer I can use a table header data, okay, instead of table data, to get it nicely looking, centralized, level. Okay? So either effect had a default style. طبعا, later on we can change them as we like. Okay? We can customize them with CSS. I think this is like the main thing to do. On the links and the هون شغالين. Send me your feedback through the بعتلي email. So, نحن كل هدول جربناهم مفروض يكونوا رواق. أكيد حاول اليوم أرجع أمشي بالديتيلز على ال CSS أكثر, لما في couple of tasks ما مشينا عليهم مظبوط in details, وححاول كمان إذا لحق بآخر السيشن نشوف الفورمز inside HTML documents. أوكي؟ طيب, لكن هيدي it was worth it just being corrected معكم live, and let's take care of our new part. So, أنا إذا ملاحظين هون عم بحط لكم كل شيء في tags, كل شيء في information بقلب هذا الفايل اللي اسمه learn tags by sessions. Okay, so أنا وياكم لنعرف حنا how we are progressing each session, وشو اللي عم ناخذهم. So موجود على الكلاس روم, بس فيا هذا اللينك اللي أنا قايل فيه إنه كل الكلاس material can be found on Google Drive. فإذا مش حاطط فيه announcement وحاطط اللينك بحد ذاته على الفايل, you won't find it. بدك تفوت على Google Drive and you can see all the files there. Okay. so actually, the font size, okay? ما اشتغلنا كثير نحن عليها in details. So the font size, أخذنا أول example إنه let's have it in 20 points, okay? But actually, instead of using points, we can use IN, inches, cm, centimeters, mm, millimeters. Okay, the point to actually 1/72 inches, okay, square inches, okay. So this is the point measure. We have the PC, the picas, so 1 picas equal 12 points, okay. So تقريباً هو 1/6 inches, okay. لأنه إذا بتقسم 72 على 12 بتطلع معك 6, okay. So هودي كلياتهم هن actually we call them fixed size, fixed font size, okay? Yes.
I'm not sure, you know, that you can specify the font size without a a measure. So let me check it with. I think we precise it with 20 points. I'm gonna try it on live. بقلب ال inspection element. كل هودي أنا بدل ما أعمل عليهم complete exercise, we can try them on whatever element we want. So let us check, مثلا this one. Inspect the element. Okay. So هيدا المين. أنا بدي روح شوي جواته. Let me change this first paragraph, مثلا. هقول له بدي انا الفونت سايز تاع بدي اياه هون ملاحظ قديش في انت عندك قياسات معينه so you have inherit هي from the parent element initial هي الانيشال ديفولت فاليو جاي من شو اسمه large بصير بينعرض باكبر larger بعد اكبر اكثر medium it seems the default value small صغير smaller بعد اصغر x large كبير بصير تقريبا بالheader 2 with the same size of header 2 x small كثير صغير x large كثير كبير بصير تقريبا مثل heading 1 اذا ملاحظين okay and x small بصير كثير كثير صغير هودي كلياتهم يا جماعه هدول هن relative font sizes okay بتقول لي بحفظهم بقول لك إذا بتعرف إنه هن بينقاسوا بالميديوم سمول أند لارج أوكي مش ضروري تعرف إذا في دبل إكس لارج ولا تريبل إكس لارج أوكي سو جروسو مودو بينعرف معك هدول أند يو كان جيف كابل أوف إكزامبلز أو ثري إكزامبلز عليهم إنه وانس ذاكر هي ميديوم لارج وسمول خلص بجيبتك الجواب على هذا السؤال في حال أوكي سو إذا تلاقي جيف مي تيك ثري فيكس تايز ميجرز أند أوكي إنشز سنتيمترز مليمترز تعرفهم كمان أوكي مش حاسألك قديش هو الريشيو تاع البوينت بالنسبة للانشز، أنا مش حافظها يعني أخذها معي مدى الحياة 1 over 72 ولا 1 over 12، أوكي؟ هلا بعدنا حافظينها بعدنا قاريينها بس يمكن كبها وهدول الأشياء اللي أنت بكره لما تتوظف فيك تطلعهم من أي ريفرنس كان تجيبهم، بس تعرف إني موجودة، أوكي؟ تعرف إني موجودة تعرف تبرم عليها وتعرف أي متى بدك تستعملها. فبيهمني أكثر أي متى بستعمل هودي ريلاتيف وأي متى بستعمل الفيكس. بقول لك الجواب هو وهذا الممكن كمان أنا أسأله كمان بالامتحان. Or fixed font size prefer to relative font size or vice versa explain so actually explanation هلا حاعطيك اياها وجواب حاعطيك اياه هلا ال relative size or prefer to fixed size by the way دول موجودين بالشابتر اللي عم بقولكم تقروه من ديتيل عن ديتيل اوكي سو موجودين بالشابتر اذا في اي شيء مش موجود هنيك حصير صور لكم اياه من هون ابعث لكم اياه بي دي اف مثل الهوم so relative font size measure is preferred to fixed size measures لأنه it is displayed the same way okay regardless قديش أنت عندك ال resolution تاعت السكرين تاعتك لأنه resolution تاعت السكرين هي density تاعت البيكسلز عندك how many pixels وبالتالي dots أو points are displayed in a certain effective inches square okay بيقول لك هذه 700 dpi dot per inch أو 330 أو 740 أو okay so it depends on the density of the شو اسمه pixels لما أنت تقول له أنا بدي إياها تطلع let's say smaller okay مثل ما هو موجود هون بدي إياها أنا تكون smaller كيف هيك طلع proportional على الهيدر كيف أنت شايفها هلا absolutely 100% you will get the same effect whether you are displaying هيدي الخبرية on a TV screen for 50 inches TV screen ولا on a small 5 inches smartphone okay the browser how the default values larger or smaller هيك they are interpreted the same way by the browser okay according to على اي device هو is running okay بينما تحدد له انا بدي اياها 10 points يمكن 10 points اذا تروح بس اذا بدك مكبر على التي في على التي في بدك مكبر تشوف ال 10 points لانه حيث بيعرف بيكون يمكن مليار بوينت بالانش حسب الدنسيتي والريزولوشن تاعيته okay على سكرين على الطريق بطل تلقاها the same HTML file افترضنا لقيت لك شيء فريم ورك معينه بتعرف فيها انت HTML pages بينعرض دعايات على الطريق for instance so هيك حتى you cannot serve them the same way okay so اترك له اياها هو بصير البراوزر هو بيكون عامل كل اللازم to fulfill the gap between desktop screens
small screens like smartphones and mobile devices with TVs with big screens. Okay. So this is why relative font size is preferred usually. Okay. So هلا كان بالنسبة لل font size tag. Okay. هلا بعد عندك relative font size كمان. It's actually كمان better for responsiveness هلا كنت عم بقول لك عنه. وال concept of responsiveness كتير مهم. ضمن الأسئلة المشروعة حتتطور معنا الإجابة عليها خلال السنة. هلا كانت لأول مرة عم نشوف الريسبونسيفنس كيف هي هاو تو سيرف ريسبونسيف ويب سايت. شو معنات ريسبونسيف بالأول ويب سايت؟ ريسبونسيف ويب سايت هو ذا سيم كود أو ريسبونسيف ويب بيج إذا بدك. It's a page that has exactly the same code but it adapts its display according to the screen size and device capability. Okay? So the same code you code once هذه حلاوتها. لانه بتجي بتقول لي صفى لا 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 انا حغيرها حغير لاي اوت كله وشيل هذا التيبل ما بينعمل التيبل على الموبايل ديفايس صح حد بس قال انه واحد هو لما بيقص على واحد من هول الروز ام كان ديسبلاي انذر بيج بقلب فحت ام كان بيلد اي سيبريت شو اسمه فولدر لما بدي احطهم عندي بقلب الويب سيرفر بخلق فولدر اسمه ماي ابلكيشن ماي ويب ابلكيشن وثاني اسمه موبايل دوت ماي ويب ابلكيشن ماي ويب ابلكيشن اوكي وهذه بربطها على ماي ويب سايت دوت كوم my website.com اوكي بعملها بلا اوكي بس هلا بيجي بقول لك ليك هون كان في ثلاثه لينكس ما هيك هوم وسيرفيسز اوكي هلا صار بدي بعد سيرفيس رابعه شو لازم تعمل صار لازم تروح على اول فايل تزيد عليه اللينك و وتعمل له تاست وتشوف اذا طالع ظابط and so on and she has to open the other folder the other file اللي عليه موجود بالحياه and she has to edit it so it's a complete headache ما حدا يعني في ناس بعدهم اسهل يعملوا هذا الشيء بس it's quite difficult actually this advantage تاعه في حال هذا قال لك بالسؤال قال لك to modify a certain website we can duplicate the whole code base okay كل الكود في عمله duplication give me like one disadvantage لهذا الشيء أو two disadvantages so عندك شغلتين هو when you want to debug you have to debug both of them okay when you have to correct هيدي البغ you have to do it in both of them okay Actually, أوقات في باج بتكون موجودة بواحد ما بتكون بالتاني فبتكون useless. You are spending twice the time to develop the website, to add the new features, and to correct regressions in the old features. Okay? كل الوقت. بينما إذا بقول لك, so what is the alternative? Who to create a responsive website? Explain. So actually, a responsive website with the same code base, okay, exactly the same set of HTML and CSS files, but simply they have the ability to be displayed. According to the screen of the device and hardware properties. Okay. Cool. So for instance, كمان أنا لو بدي أعطي relative size في أعطيه كمان not only be larger or smaller في دول الأساس بقدر أعطيه كمان as a percentage. Okay. بعطيه percentage من default size تاعه. يعني لو كان البراوزر بده يعطيه 12 point by default عم بيعطيه. Okay. لما قال له let's say او حقول 10 points اوكي لما قال له انا بدي اياها ب 150% بدي كبرها حيعملها ب 15 points بس لو كان على براوزر ثاني لانه it's a mobile device هيدا الباراجراف العاديه بيعرضها in let's say 5 points حيصير يعرضها in 7.5 points بصير بيعرضها 150% exactly عم يكبرها مره ونص اوكي كمان لكن percentages it is a relative font size measure okay تعطيها كالتالي تعطيها as a number وراء ال percentage شو اسمه symbol so تعال نجربها اذا بدي اقول انا font size ليك في انا امحيها actually يمكن شلتها رجعت هيك طبيعيه okay so هحاول ارجع ارجعها وحطها هي let's say 20% مفروض يكبر حجمها مرتين اوكي لاحظ كيف صار عندي اياها twice the original size اوكي 150% so كمان absolutely هلا مش حتحس بقيمتهم لهدول relative values الا ما تصير عن جد تعرضهم the same files on a mobile device بتصير تشوف كيف عن جد relatively كل شيء بيصغر بس in the same way اوكي اللي بدل ما انها بدها 15 points حيلاقيها completely wrong on the screen اوكي وتطلع لبرا وما بتعود ينعمل سكرولينج بالهين انسو.
So another way of communicating responsive and relative form size هو إني استعمل الدش الدش كم مرة كم مرة size of the يعني of the M letter in the used font. Okay, so it's weird, بس بيستعملوا the height of the M letter أوقات أو the height of the small X capital M أو small X letter. بيستعملوا as a default measure. بقول له قديش بيطلع معك انت بهذا الفونت سايز وبهذا الفونت تايب اللي هو اريال ليتس سي قديش بيطلع الكابيتال ام كم بيكسل او كم بوينت بليز عرض لي اياها مثلا ب 1.5 اوف ذا يوجوال ام هيك بيكتبوها اي ام اوكي سو اوف ذا يوجوال ام هايت ام لتر هايت اوكي طلع لو برجع 1 اوف ذا ام بيطلع اكزاكتلي 100% كان عم بقول له هذا ال 1 اي ام equivalent to 100%. Okay, 1.5 هي اللي قد عمرها ونص أو 2M كمان هي equivalent مثل اللي من شوي كنا حاطين 200% هيدا هي زيت على بحط لك 200% بيطلع معك exactly the same effect. Okay, ليش موجودين actually historically موجودين بعالم ال CSS وكانوا يستعملون من مثل ما قلت لكم الحصة الماضية CSS كان يستعمل for any printed documents for layouting and formatting any printed documents بكل المكانات الطباعة الكبيرة وبالسوفتوير اللي كانوا يستعملوا ليطبعوا كتب كاملين وكذا كانوا يستعملوا CSS من زمان وجاي اوكي بعدين صار كتير popular مع لما صار used in formatting web pages اوكي فهودي اشياء كانت موجودة من عالم التيبوغرافي بورتانينا اوكي والبراوزرز they implemented اوكي نفس الخبرية فينا نقول له actually 1.5x small x so actually هيدي هون مثلا عم بيقلنا عليها الويب كيت it is an invalid property value okay so مانا معرفة بكل المحلات بس sometimes it is actually used okay so هيدا ال x بتعمل لكم اياه في عندكم ال em it's the font height of the uppercase m letter وفي عندنا ال x in some browsers it's defined ومثل ما قلت لكم هودي لانه موروثات من العصور السابقه اوكي في ناس بفضلوا اكشلي بتقول لي طالما ال 150% شغاله ليش بيستعمل 1.5 ام هي بس انت على الارقام بتطلع معك اصغر يو ار ديفايدينج باي 10 اوكي فليك احيانا بكثير تقول له 200% عم تقول له 3 ام اوكي الام يو ار غانا فايند ات امبلمنتد ام ريكوجنايز باي موست براوزرز اوكي that's it. So فعليا هدول بيكونوا ال different ways of defining the font size. So شايف نحنا المرة الماضية شفنا كيف نقي selector لخصص tags معينين ب CSS properties أو لما يكونوا tag بقلب tag شو بعمل أو لما يكون class أو ID element. Okay. So شفنا كيف how to select the right element or set of elements and how to associate CSS to them. هذا الشيء كيف يعملوا inline أنا عم بكتب التاج أو بقلب نفس ال HTML page embedded أو برا in a separate CSS file. هلا بقى كل شيء بده يصير هدول concepts هن الأساسيات هن اللي كتير مهمين ده الحصة الماضية هدول كتير extremely مهمين. هلا صار بس details عن وهنس عن couple of tags okay أو properties CSS properties. قد ما بدك تتعمق فيهم okay I'm not gonna cover everything بس بعتبر أن الفونت size وفونت color background color هن من الأساسيات. Yes. Actually هي by default موجودة okay إذا أنت بس ممكن يكون إذا طعم تستعملها inline okay انهارت اللي بدك تكسر كلمة ال external أو ال embedded font okay إذا عم تعمل okay so كل هودي ال values هني default values أو inherit أو كذا هن إيلون طعم انهارت اللي أنت كسرت كلمتون وغيرتون externally قلت له خلي كل paragraph يكونوا هيك بس لو واحدة من ال paragraphs ترجع إلى طعم تقول لها inline رجعي ليها مثل بيّن اوكي اوكي الكالر تعوى المرة الماضية كمان كانوا واضحين في داعي نراجعهم يس ال RGB you can define it like this اوكي فيك تعرفهم كمان HSL يعني hue, saturation and lightness فيك تعرفهم as hexadecimal color number اوكي فيك تقراهم انت براسك كأنهم هن two hexadecimal numbers three times واحدة للـ red واحدة للـ green واحدة للـ blue and you can simplify it whenever
your digits, your hexadecimal digits are repeated. Okay, يعني هتكون عندك بدك يكون 1-1 بالرد, 2-2 بالجرين, and 3-3 بالبلو. Then you can give it as 1-2-3. Okay, yes. I'm gonna check it هلا إذا بدكم in شو اسمه. So أول شيء let us try it here. So color, okay. اللي عم بنتقل أنا للميلة تانية أعطيها value. Okay. So عم بعمل double click لأقدر زيد new property هون بقلب الإنسبكتور. Tab بيجي لهون ساعتها بيعطيني list of values. هون عندكم كل اللي هن predefined by the way. So لازم فيكم تقعد تكسروا فيهم. Okay. تقعد تفرجوا. So, ما في داعي Dreamweaver, ما في داعي editors معقدين, okay? You have the inspector, you can try everything on it, okay? وكل شيء هيك انت بيطلب عن جد visual effect هيك مش صحيح اطلبه منك بالامتحان, no way, okay? كيف اجى بالهومر انه اعطيك انا هون بدك تحط لي هذا اللون وهذا اللون, هذا انت best case, حتى في اعطيك ارقام من رازم انه يكون حلمين ابدا على الطباعة لانه عم بس عم تفرجيني كيف وين عم بتحطهم actually, okay? So, for instance كنا عم نقول تعال نجرب اذا اعطيني هون اياه RGB, so حيطلع fully red. أو إذا أعطينيهن as a hexadecimal number. Yes, فيك paint كمان بيساعدك, فوتوشوب أكيد absolutely بيساعدك كيف ما أنت بدك, okay. بس كنت انتبهوا إنه مثلا فوتوشوب it supports both color modes RGB and CMYK اللي cyan, magenta, yellow and black, full black. هوديك CMYK encoding يستعمل نهار اللي بدك تطبع الصوره تعيتك, اوكي, او الجرافيكس تاعولك من فوتوشوب اون بيبر او على الكنزات او بدك اياه, اللي هن عندهم باك جراوند بيضاء, اوكي. فمشان هيك نهار بدك تحصل على لون اسود بدك فول بلاك, مشان في CMYK and K بالاخير بلاك, فول بلاك 100% بلاك. هون على السكرين هي باي ديفولت سوداء, اوكي, اند وذ بيمز اوف لايت يو كان create variation of lights لحد ما توصل للابيض, okay. فمشان هيك it's a different system of colors. في equivalence بيناتهم, هو لحاله الفوتوشوب بيصير بيسيف لك هيه هون للجرافيكس تاعولك as as RGB او CMYK. بس بالنهايه انه تاكد من الفايل اذا فاتحه البروبرتيز تاعوله is a RGB file, تكون متاكد منها قبل ما تنقي من البلد تعيد الكولرز الرقم, والا حيصير يطلع معك الرقم الفيجوالي مختلف عندك بقلب بقلب الفوتوشوب, اوكي, لانه it's intended to be printed on paper او t-shirts or whatever, it's not intended to be visualized on screen, اوكي. كل هدول الديتيلز منيح تعرفهم بس it's absolutely better to delegate them to a graphic design, اوكي, لانه عندك اشياء كثير اهم تعملها using JavaScript, اوكي, و externalizing, internalizing, و inheritance, و خبرية cascading, عرفت, هدول انت المهمين, انت بتفهم فكرة الانهيرتنس مش الجرافيك ديزاينر, انت حتعرف برمج جافا سكريبت ولاحقا بي اتش بي و اس كيو ال, مش الديزاينر. So it's good to separate the tasks. بس اذا صورة صغيرة بدك تعملها رتوش, منيح كمان انك تقدر تعملها على حسابك, تضطر للويب سايت تاعك تطلب خبير, اوكي. So just out of curiosity, عبالي ارجع اجرب هي الخبرية برا. So let me check. انت قلت لي including بقلب الاكسترنال فايل, بالامبيدد كان ماشي الحال ولا بالامبيدد كمان كان ماشي الحال بس بالاكسترنال, اوكي. So let us create, هيك بكون عم فرجيكم حقيقه خبريه الاكسترنال سي اس اس, كنت عم فرجيك اياها بتتذكري ما اعرف اي ضيقه قبل الحصه اللي بعدها انا شارحها. So I'm gonna create a new text file. Okay, sorry. إذا بدي أقلل حيل بعد أكتر, I have it here. Okay. هاخدهم ثلاثتهم هودي وحاحط لكم اياهم بقلب السيشن 5 اوكي فولدر تاع اليوم
سو هيك تشوفوا نفس التريليوم اكزامبل بس كيف معمول with an external file. اوكي سو يكون بسيشن 4 موجود الامبيدد والانلاين هون حيكون عندي external file. سو اذا بحاول شوفوا لهذا السي اس اس فايل هلا بلبوا نفس الديفينيشنز اوكي تعول الكالرز بس زايدين كابل اوف ثينجز عن الفونت فاميلي وهيك حنرجع لهم تكست شادوز هلا بنرجع لهم بعد شوي. اوكي سو اذا بيجي على البيجز تاعولهم اوكي حشوف نفس الايفكت سمبلي في عندي بس اديشنال شادو موجود هون. اوكي هون مفاجئ كيف مغير سمبل تكست هون مغير له الكالر تاعه وهون مغير بس for couple of elements عطيهم special class. اوكي مش ID اكيد عطيهم special class مشان نغير accordingly. هذا الكلاس اكيد حيكون هو الفيتشر كلاس انه ان امبورتنت فيتشر هون بالنسبه له يمكن اي ثينك اتس اي كابشن اور سمثينج ذات وود سي دان يوزينج ايسبان. اوكي سو انا برجع له ان ديتيلز بعد شوي بس اول بس يتاكد من الكالر سو اتس as you see it's defined like this. اوكي ايه حيكون مش ححطه بانونسمنت بس انت تفوت على المين فولدر هو محطوط تاني لينك بعد السيلابس تفوت بتلاقي كل هودي الفايلات موجودين كلاس ورك فولدر من زمان وجاي موجود واكسسبل للكل. اوكي فهلا بس نخلص كابل اوف ثينجز حارجع على هذا الفايل اللي اشرح فيه الفونت فاميلي والاسس هذه. اوكي سو يمكن بس نقرا اخيره كمان لاختم فيها هذا الموضوع بعد ما فرجيناها مزبوط ل صفا كيف. سو هون اكشلي الو لينك هايبر لينك ريفرنس هو تريليوم دوت سي اس اس. اوكي وهو الريليشن تاعيته للدوكيمنت هو ستايل شيت. اوكي وكان حاطته دغري حده شفتي بين ذا سيم فولدر فمشان هيك عطاه without any slash without sub folders. اوكي عطاه اياه دغري اتس اي ريليتيف باث. اوكي and you can check انه هون there is absolutely zero formatting من عدا بس انه محدد هون two classes لهيدي and one class لهيدي اللي هون. اوكي سوري بالعوده للتاجز اللي هون. سو الكالر اللي كان خلصنا منها المره الماضيه ورجعناها هلا الباك جراوند كالر ذا سيم ثينج ابلايز تو ات بس هي سمبلي يو هاندل وذ ذا باك جراوند كالر. اوكي اوف ذا سيم كومبوننت. طيب في عندي حياتا بعد نقطه اللي هن الفونت فاميلي سايز. اوكي سوري الفونت فاميليز. سو زي ما ملاحظين هون ضيعنا لما يكون شو اسمه different thing. So هون مثلا جاي قايل له البادي بدي اياها بالفونت فاميلي اريال كما فردانا كامالا كما سانس سيريف. شو ستايل الخبريه؟ شو ستايل الخبريه؟ ليش عطيت ثلاثه فونت ومن هي جاي فونت واحد؟ اوكي هيدي كثير مهمه انه نفهمها سوا. اوكي كثير مهم افسر لكم اياها وانا حطيت لكم كمان باي ذا واي على جوجل كروم صار في عندكم اكشلي بالسيشن نمبر 3 حطيت لكم اشياء مال ستراكشر اليمنت تاع هيدر وكذا لنشحنيهم من برا جاي من هذا الكتاب. عندكم هون سيشن 4 سي اس اس كاسكيدنج رولز وهلا حطيت لكم بعد واحده جديده هي عن الفونت فاميليز اكشلي بالسيشن نمبر 5 فونت فاميلي وخبريه السيرف فيرسس سانس سيرف فونت فاميلي شو قصتهم بالحقيقه. اوكي سو اكشلي الفونت فاميلي كاتيجوري اوكي في عندنا خمسه فونت فاميليز معروفين بالحقيقه. اوكي سو بهمني اكثر شيء الفونت فاميليز وحتشوف بهمني يمكن اثنين منهم هن الديفولت وان المستعملين اكثر شيء او حتى ثلاثه كمان مستعملين اكثر شيء الباقيين هن فانتازيا مثل ما هو اصلا الاسم بيقول. اوكي سو اثنين اخرانيات فانتازي وكيرسيف اتس فاين مش داعي اتذكر بس اول ثلاثه كثير مهمين. شو وضعهم بالحقيقه اكشلي؟ هدول كمان جايين من عالم البرنتنج وهذا قبل ما نصير في ويب. اوكي السيرف اكشلي اذا بدي فرجيك اياها سيرف اند سنسيرف حفرجيك اياها لحالها ب انذر ايمج. السيرف هن هودي هال كاليغرافيك تايني بوردرز لللترز. اوكي ستارتنج اند اندينج لللترز اللي اكشلي بيكون هن شارب ادجز بيطلعوا كثير نايسلي لوكينج اون ذا برينتد دوكيومنتس مشان هيك تايمز نيو رومان هو اكثر فونت مستعمل اون برينتد دوكيومنتس. اوكي بس اون سكرينز ولما بكره تعمل البرزنتيشن تاعيتك
Okay, know that the sans-serif font families, sans-serif, يعني بالفرنسي sans, S-A-N-S, sans يعني من دون, okay, so without serif, okay, هن اللي ما عندون هال البيدول كمان بنقول بالفرنسي, الخزعبلات اللي موجودين على الطرف, okay, هالcalligraphic embellishment بيقولوا لهم, okay, calligraphic embellishment موجودين on their starting and ending edges, okay, so مش موجودين عليهم, بيطلع عندهم rather curvy كمان edges وبيكونوا nicely looking on screen, okay, أهين قراءتهم بالpresentation, so هذا absolutely بيعزز بالقراءة على presentation, لكن بتحس حالك مرتاح فيه أكثر, بس in the printed documents it's the first one that is usually better, okay, so at least how the serif and sans serif مفروض تصير عارف الفرق بيناتهم في ending embellishment أو لا, بدك تحفظها لهالكلمة, okay, بس مشان تقدر تحكي فيها مع العالم أو تفسرها لأي حدا كده. هذا الشيء اللي بيخلي actually إنه عندي how the two big families. هلا examples of font typefaces, okay, عندهم embellishments أو عندي serif fonts. عندك Times New Roman هو البيت تاعهم كلهم. عندك ال جورجيا والبلاتينو, okay. Honestly, Giorgio Palatino, ما كنت سمع فيهم بحياتي. Okay, so it's fine. حفظلي بس the Times New Roman for this course. And وشو هو السانسيرف؟ Okay, السانسيرف actually they do not have serifs. Often used for web page text. Okay, such as Arial, Tauma, and Verdana. I think all of you know them. Helvetica, سمعكم فيه إذا مش حافظينه. والFutura. Okay, so it's a fifth command element. طيب قبل ما اكمل على المونوسبيس ويدول انا كمان مهمين, بيجي بقول لك طيب انه ليش بيحطوا 3 4 ورا بعضهم, اوكي, وبيكتبوا بالاخير كلمه سيرف او سان سيرف مثل ما هون كان عندي اياها هون. سو هلا بما انه فهمنا بس انه بالقليل هاو ذا تو فاميليز, سو الزلمه هون لما يجي يقول له انا بدي اوريل او فيردانا او سان سيرف, طب ما هدول نفس الفاميلي ليش حطت 3, سو شكله بالقليل هلا صرنا عارفينه انه هون بده اياها تكون نايس لوكينج على على السكرين, ما بده اياها تكون تايمز نيو رومان, مع انه بيحلو يستعملها وبيطلع شكلها لانه ستايلش فاميلي تايمز نيو رومان ستايلش, بس انه هون ما يكون كل النص الرك عليه, اوكي, سو للبادي ان جنرال شايف مستعمل هيك, من عدا الهيدرز مستعملهم يكونوا سيرف كانوا كاليغرافيك, اوكي, وكانوا مزينين, اوكي. طيب بس ليش عامل 3 فونت ستايلز؟ هذه النقطه المهمه, ممكن اسال عنا بحد ذاتها, ممكن اطرح لك سيناريو معين تعرف انه لازم تجاوب عليه بهذه الطريقه, اللي هي حقيقه هون اللي عارفهم بهذه الطريقه بيكون عم بيقول له ليك انا بتمنى انك تستعمل اوريال بالدرجه الاولى, بس بركي انت على الديفايس تاعك, بركي انت عندك ماك فيرجن كذا كذا, او بركي الاوريال حدا ما حامل عندك لانه موجودين الفونتس بالسبيسيفيك فولدر على الويندوز, ذات سي انه سي ويندوز سيستم 32/fonts, طب بركي تفتهم حيته بايدك الاريال طار من عندك, طب شو بيعمل البراوزر؟ البراوزر ما بيكون عنده اياهم منه فيه, في طريقه بكره بتشوف فينا نروح نعمل لينك على الانترنت لنروح نجيبه من ويب سايت معين, طب بس بركي عمل لودينج للبيج تاعتك وانقطع على الانترنت, يوزلي ات هاز تو ديسبلاي ذا تكست, حرام ما يعمل ديسبلاي, سو بيستعمل ديفولت شو اسمه فونت من عنده, فحقيقه مستحيل الا ما يكون عنده بالقليله بيكون شبت الاوبريتنج سيستم تاعك مع ديفولت سانس سيرف فونت وديفولت سيرف فونت وديفولت مونوسبيس فونت and so on and so forth. So مشان هيك انت بتجي تقول انا بدي اريال او فيردانا, اريال preferably او فيردانا in the worst case, او فيردانا in case اريال is not available, عم تقول له خيي in the worst case اي other sans serif font available. Okay, this is نفس المبدا تاع let's say somehow inheritance. So لكن بياخذوا البراوزر in this order from left to right. Okay, اول واحد prefer بياخذوا عندك, it's preferable actually to keep the last one as the generic family font size. Okay, هلا سؤال بيطرح حاله بيقول لك هل يا ترى مثلا انه it makes sense اني اكتب sans serif كما serif, انه actually مش كثير الى انه مش كثير الى طعمه اذا بدك, يعني unless انت خايف من يكون default font هو monospace مثلا غير لك font family تماما اذا ما عنده ولا واحد sans serif, okay, so it's worth it, بس usually الا يعني ما في operating system بايامنا مش نزل عليه 2 كيلو بايت فونت سانس سيرف شيء واحد منهم, اوكي, سو it usually knows how to display it, اوكي, سو فيك تقوي قلبك بتحطها, والثاني عن جد ما إلا معنى اذا انت عن جد على بالك يطلع سانس سيرف, يو كان اسك ذا براوزر فور ات بي شور انه اتس كان بي ابلايد, اوكي.
okay, it doesn't make sense انك تقول له او sensitive او مش sensitive. معناتها شو تبع شو لكن شو الديزاين تاعك؟ اذا ما عندك اي guarantee على how the your text will be displayed on the client side, it's worthless. Okay, so actually في guarantee في in the worst case study the generic font size font شو اسمه font type وفيك تكون هو او serif او sans serif او ممكن يكون الفاميلي تايب مونو سبيس. المونو سبيس هو مثل الكورينيو او اللوسيدا كونسول اللي هن اكشلي اثنيناتهم بيبينوا عندك بالكوماند شيل او بيبينوا عندك whenever you write text okay in a programming text okay programming coding so actually بيطلعوا in fixed with font بشكل يطلع كل لتر بتاخد قد الثاني ولو كان عندك حرف الـ I اللي المفروض شحته واقفة أو حرف let's say W بكلمة while so إذا عندك if while هم سنترهم تحت بعضهم بيطلع الـ IF تيجي تحت الـ WH بياخدوا نفس الـ space okay so هذا الشيء بيساعد to indent your variable names to indent your code and so on okay فبيجو fixed with font size okay it's not the case with the serif and sans serif text. So usually, whenever you write code inside your web page, they look nicely looking. So if you have to in monospace, sometimes maybe in the footer or in some places, you may have geek, but the impression may not just to decorate it. Okay, but for code, absolutely you need it. Okay. Cursive, مثل ما نكشف في الكursive هو for handwritten style. لو كانك عم تكتب قصة or whatever. So في كتير styles منهم. So if you look at the handwriting, or a brush script, مش سمع فيه, ولا Comic Sans MS, لأن I don't recommend it لأنه كتير هذا اللي يلا إذا عندك website لأولاد صغار or whatever, so it may be useful, okay? Look at the handwriting إذا عندك website بس بقلبه quotes ومقالات وخبريات, okay? So it may it could be useful in sometimes, okay? The fantasy actually هني exaggerated the styles, they are very specific styles. To be used with caution, مثل ما بيقول لك هون, sometimes used for headings and maybe difficult to read on a web page. Okay, so مثل Jockerman, Impact Papers, Twitter, other styles مع أدين انتافيك فكرة هنا. Okay, but it's highly recommended whenever you need to use a fantasy style أو حتى الكursive كمان style to make sure that you are embedding the style font. Okay, كيف كأنك عم تعمل link style. CSS, you are including it, our script, تبعته مثل كمان لما تبعت الـ images يصير الـ browser يعمل الـ loading, تبعته كمان font من عندك أنت بتكون حاطط الـ font file حد الفايلات تاعولك. هلا الشيء حيعمل overhead على الـ loading تاع الـ page تاعيتك, بس بقليل بتضمن الـ page تاعيتك it will be always displayed when you have the font beside your page. So currently مش حنشوف كيف how to include from another web link أو from your page, لاحقاً نرجع نشوفهم, بس know that it's just possible. هون كمان you have an explanation on this thing وعندك example عليها بالأخير. So sorry عندي هون أنا بس صور لأنه I'm taking them from this document اللي هو عندي electronic version. Okay, excellent. واضحين هاد ال two concepts. Okay, so شايفين في كخبرية في إلها معلمية طلع مش هيك واحد يحمل حاله بدل الرأي. مين من مين مشان إذا عنده الأريال بقول يلا فوت فيها أوكي إذا ما عنده الأريال بيجرب يشوف الفردانا إذا موجود خلاص كان به إذا ما هيك حاول يشوف أي شو عندك سنسرف إلا ما يكون عنده واحد سنسرف أوكي they are separated by commas وفي سمي كلام بالأخير مثل أي property يعني كأنه كل هيدي هي الفال هي كل هدول هني value واحدة لهيدا أوكي بس it's interpreted using the commas as separate possibilities أوكي ordered possibilities هون مثل مثلا ما شايف بفضل جورجيا. إذا كان the font name by the way بقلبه spaces so you should use double quotes something that I will not correct on paper في حال كان سؤال عنا ولا نسيت تحط double quotes it's fine بس البراوزر حيعيط عليك وحتصير تضطر أنت تزيد ال double quotes أو بالأخير هون serif okay so what else I think هدول هن الأشياء الأساسية اللي موجودين هون عندكم بعد actually فيكم تشوفون you can discover them by yourself but I will never ask about them on paper هني ال text shadow هحاول أبعثكم كمان من هذا الكتاب همس عليهم how to define them I think يمكن كمان موجودين بالديتيل
So في خيال text shadow you define it by precising قديش بدك يكون زايح لتحت قديش بدك يكون زايح على اليمين okay وبدك يكون عنده round corner إيه ولا لا فإذا بدك يكون عنده round corner تعطيه قديش ال radius تاع هيدي ال quarter of a circle حيرسم لك إياها على طرف ال rectangle okay مش كل ال contents هن rectangular كل ال blocks هن rectangular so إذا بدك يصير يعرض لك إياها with a round corner يصير فيك تعطي انت الجزء اوكي وكان يو كان اوسو بريسايز ذا ذا كلر اوف ات اكيد بتعمل له شادو معين اوكي هون التكست الاينمنت فيك تقول له كيف انا بدي اعمل الاينمنت للتكست جوات ال بليس هولدر تاعه او اذا بدك البلوك ديسبلاي تاعه اوكي مش هو حاجز زون معين اللي في انجل معين على السكرين سو كيف بدي اعرضه بدي اعرضه شيء to the left or to the right or to the center. Absolutely, we are gonna read. إذا نعمل Arabic website, you need all the time to precise and the text alignment is right. And I think text direction. Yes. Sorry. Will. The V line. Actually معنا في لاين اي ثينك لتتعملها انت زي بقى vertically الحل الوحيد تاعك انك تعمل float elements و divs وخبريات okay to display them vertically okay so ما حكينا شيء نحن عن ال بالتيبل maybe yes لا هو it's bound لأنه بيطلع بقلب block display هو اللي فيك تحدد له ال vertical alignment تاعه بالنسبة للبورد وال margins والقصص هاي دي وإذا floating أو لا okay بس the text absolutely you can you have it inside a block display هونيك أنت فيك تصير تقول له بس إنه ال alignment تاعه أنا بدي إياه مثل ما هون إحنا عامل مثلا alignment فيك تقول له center okay أو and بيصير بآخر ال بآخر السطر okay justify justify إذا في عندي several different lines ما بيعودوا يطلعوا مقطعشين للطرف يعني بيحاول يعمل لهم extra spaces like زي بقون ال default هو left وال initial وال inherit هني كلتهم left وال right هي مثل ال end وال start هي at the beginning of the block display okay so بس حقيقة لتطلعهم بالعربي هنا like ما بيكفي بس ال alignment لازم يكون right and also the text direction لو هون حتطلع عندي شيء كثير بشعب الحياة سوري البوزيشن مش للتكست اكشلي فيك تعمل بوزيشن للباراجراف از ا بلوك ديسبلاي فين تحدد له بوزيشن للبلوك ديسبلاي البوزيشن والبوردز والبادينجز والمارجنز حنتركهم الحصه الجايه وطلوع اذا شيء اوكي لانه كمان هذه تو ميك اي لاي اوت كنت عم ريح شوي صغير اعلنتكم بس خدعت كيف تعرض الصفحه بالنص اوكي مور اون ديسبلاينج سيفرال ديفرنت كولنز او نعمل complex layouts جايين لاحقا اوكي هلا عم حاول شوف to dig deeper on the CSS properties الخاصهم بالtext والfont وهذا اذا ملاحظ اوكي so text orientation اكيد في عندي كمان في عندي او في له initial او mixed او sideways او upright I think كان في واحدة غيرها هي اللي انا كان بدي اياها text I'm gonna check it لشوف لأنه I think في شيء اسمه direction something like that بيقول لك إذا هو right to left ولا left to right so I'm gonna check the property لأنه لحالة right ما بتكفي okay so what else كمان كانوا موجود بك extra properties مش شايفينهم so font size text indent قديش أنت بدك تعمل لهم spaces قبل التكست text indentation so بدك if you want to push the text يصير يبين مثلا انه والله اول paragraph عم بتبعد دائما a specific yes for the first line الفونت ويت في عنا لقلو so font weight yes عم شوف الهايلايت وين سو فيك تعطيه ان برسنتجز اوكي او يو كان اولسو جيف ات ان لايك بولد بولدر اوكي
أو light and lighter. Okay. So أو normal كمان إذا بدك. Okay. هلا الهدول القياسات اللي هون ال 100 to 100 and so on. هودي sorry منهم percentages. هن values between مثل ما شايفين بين هن مثل levels between 100 and 900. I think ال 600 هي normal. Okay. وال 900 هي bolder وال 100 هي lighter. Okay. So هن بس equivalent values على هودي predefined names. But usually it's better to use how the names predefined names. Okay, so ما ترجع راسك بالأرقام لأنه they could be interpreted differently in other browsers. Okay. Okay. Sorry. Sure. هلا. Unless أنت actually مشان هيك إذا بدك تعطيها شيء من قلب ال HTML فيك أنت عم تكتب بتكون حاطط strong أفضل إذا شيء okay بيطلع by default bold okay بس كمان بكون عم تعطيه semantic لأنه ال B لحاله it's just for formatting ف it's preferable to use strong instead of it whenever you want to display it هيك in italic بس مشان to emphasize on it ف use emphasize instead of that إذا هي بس decoration ما بدك تعطيها semantic search engine أو لريدر معين then use I إذا بدك okay بس أكيد it's preferable إنه ما تحب decoration ساعتها I و B ساعتها استعمل هون الفونت weight as bold أو الفونت style as italic and so on okay and I think italic هو الخبريات you can use font style and you can precise italic okay أو normal أو oblique لأن somehow في slight differences بين الأوبليك والشو اسمه اوكي والإيتاليك تحس الأوبليك بيدلوا على نفس الانيشال اوريجين من تحت اكس واي بس ميلو الإيتاليك بيردهم كلهم لورا سو اراوند ذا سنتر تقريبا بيعمل لهم شيفتنج اذا بتلاحظهم كيف بيفرقوا معك هون على النورمال هيك رجع اختلف بدلهم كانوا اراوند ذا سنتر اذا بتحس حرف الاتش برم بين النورمال والإيتاليك برم دائما على السنتر بس مع الأوبليك بتحسه بس عطاك ال هون رجعت على الإيطالي على الأوبليك بتحسه بس ميالهم من فوق ميال طرفهم من فوق دلهم على نفس ال سو هذا هو الفرق الوحيد بينهم أوكي what else هذا اللي كنت عم بقوله فيك تستعمل ال B وال I بس ساعتها it's preferable to use CSS instead of them وإذا أنت أصلك عن جد تعطيهم فوكس لهدول الكلمات تعطيهم سيمانتيك it's better to use the strong tags وال EM tags وساعتها أنت فيك تقول له ال EM tag مثلا ال emphasize tag I'm emphasizing on this tags بس تروح تجي لهون تقول له ال EM بدي إياها font style oblique بدل ما تكون italic لحالها حتغير okay أو البسبانة معينة أن يو بس إنه once again إذا عم خيرني بس بين ال B وال strong وال font weight بقول لك اذا الى معنى انه هي you want to focus on it استعمل strong لحالها حتطلع bold بدك تغير فيها فيك تجي تقول له strong خيي بال سي اس اس طلع لي هون like this and like that فيك تزيد لهم italic مثلا اذا بدك تستعمل بس عشان تعمل لهم decoration فيك تستعمل ساعتها البي احلى لك ما انك تستعمل strong مشان ما تعطي معنى خاطئ للكلمه هي الكلمه مانها strong بس انت بس انت you are just playing with the format وساعتها احلى لك تستعمل السي اس اس property font weight احلى من استعمل البولد عادي اوكي وتعطيها سبان للبارت من الدوكيمنت بعيد اوكي ابسولوتلي ايه يعني بال اتش ام ال بيعبي سي اس اس ستايلز كلاسز واي ديز وديبس وسبانز اوكي اند ذاتس ات وبعدين بصير يو ديليجيت ايفري ثينج تو ذا شو اسمه تو ذا جرافيك ديزاينر اوكي ما بعرف إذا بعد في شيء جديد هون مذكور يا الفونت ستايل مرقت عليه الفونت ويت فونت فاميلي اند فونت سايز سو المفروض هيدا مع كل الكومبلكسيتي اللي فيه صرتوا قادرين وعيله لانه عندك كلاس فعندها دوت قبلها عندك هودي الاليمنتس اند يو هاف جاست فورماتينج لفونت سايز فونت كلر اند زون اوكي سو سوف اكتفي بهذا القدر لليوم كفايه عليكم مراجعه على المره الجايه سو اوفشلي ححط هون سيبريتر هون على الفورمز حشوفهم الحصة الجاية مع maybe CSS properties للimages okay وحسميها session
نمبر 6 اوكي سو ممكن يكون الفورمز ممكن يكون اشياء غير عن السي اس اس بس حقيقه المفروض نحن نحاول بالسيشن نمبر 6 تقريبا نحاول كيف وقفنا ال HTML بس بعد في الفورم في كثير قصص حنرجع نتعلمهم سي اس اس ممكن نوقف نقرا لنفوت بالجافا سكريبت مش هدفي توهكم ابدا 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 بالعكس هدفي مري لكم جافا سكريبت على بكير لتتعودوا عليه تهضموه يكون معكم مش بس 1 ويك تو بروسس ات بيفور ذا midterm يكون معك كابل اوف ويكس اوكي وكمان حيكون جافا سكريبت بداخل بيسك فيرجن منه بالميدترم بعد الميدترم مش عم يكفي اشياء مور كومبلكس اوكي فجافا سكريبت بنحاول كمان نفوت فيه نقره صغيره وهيك بيصير عن جد بين HTML وسي اس اس وجافا سكريبت فيك تعمل خليط متفجر اوريدي قبل الميدترم اوكي بعد الميدترم بنكمل جافا سكريبت بنكمل بي اتش بي اوكي طيب خلينا ناخذ الاتندنس حوالي